دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ پی ڈی ایم ءَ وتی سرپانی تہا ہمپتی نیست ءُ اگاں اپوزیشن ءَ ووٹ سرجم بوتیناں گڑا آئی ءَ سرکار جوڑ کتگ ات۔ تحریک عدم اعتماد اپوزیشن ءِ آئینی حقے ءُ مقابلہ کنگ مئے حقے۔ اپوزیشن باز کوشست کتگ بلے ہرچ رند ءَ بے سوب بوتگ۔ اے رند ءَ ہم آئی ءِ کوشست سوبمند نہ باں۔ نیپرا ءِ ماہانہ فیول چارجز ایڈجسٹمنٹ ءِ مد ءَ لین ءِ یک یونٹ ءِ سرا 3 کلدار 10 پیسہ گیشی کنگ ءِ منظوری داتگ۔ نوٹیفکیشن شنگ کنگ بوتگ ءُ گوشگ بوتگ کہ سینٹرل پاور پرچیزنگ ایجنسی ءَ یک یونٹ ءِ سرا 3 کلدار 12 پیسہ گیشی ءِ کنگ ءِ درخواست داتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ نائب صدر شیری رحمان ءَ گوشتگ کہ سرکار ءِ نیمگ ءَ لین ءِ نہادانی گیش کنگ بیمناکے، یک یونٹ ءِ سرا 2 کلدار ءِ گیشی ءَ پد مہلوک ءِ سرا 290 ارب کلدار گرگ بیت۔ گوستگیں 3 سال ءَ اے سرکار ءَ لین ءِ نہاد ءَ 52 درسد گیشی کتگ۔ گردشی کم کنگ ءِ جاہ ءَ گیش بوگ ءَ انت۔ کوئٹہ میڈیکل کالج ءِ نودربراں داں مرگ ءِ دم ءَ شد ہڑتال ءُ زہرشانی کنگ ءِ جار۔ میڈیکل ءِ نودربر گوستگیں 70 روچ ءَ پی ایم سی ٹیسٹ ءِ ہلاف ءَ زہرشانی کنگ ءَ انت۔ نودربرانی گوشگ انت کہ داں وہدے کہ مئے لوٹ منگ نہ باں، شد ہڑتال ہلاس کنگ نہ بیت۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوں آصف علی زرداری ءَ ٹیلی فونک رابطہ۔ پاکستان پیپلز پارٹی ءِ شریک چیئرمین آصف علی زرداری ءَ مولانا فضل الرحمان سدکی داتگ ءُ گوشتگ کہ تحریک عدم اعتماد اپوزیشن ءِ ہمراہ انت۔ مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ تحریک عدم اعتماد ءِ معاملہ ءَ سرکار ءِ اتحادی گلاں گوں زوت ءَ رابطہ کنگ بیت۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءَ سرکار ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد آرگ ءِ فیصلہ کتگ۔ پی ڈی ایم ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ سیاست ءِ تہا مزنیں فیصلہ کنگ ءِ واستہ مزن دلی ہم پیش دارگی انت۔ سیاست ءِ تہا اتفاق رائے المی انت، نوں جاور بدل بوتگ ءُ ودار کنگی انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ پی ڈی ایم باندا تحریک عدم اعتماد ءَ بیاریت گڑا زانگ بیت کہ چنچو آپ ءَ انت۔ ہچ کس ءِ جرات نہ انت کہ عمران خان ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد بیاریت۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءِ ننگر پارکر ءَ تر ءُ تاب، آئی ءَ گوں فوجی ورناہاں گند ءُ نند کتگ۔ آرمی چیف ءَ فارمیشن آپریشن ءِ تیاریانی بابت ءَ بریفنگ دئیگ بوتگ۔ آرمی چیف ءَ گوں فوجی ورناہاں تران کتگ ءُ گوشتگ کہ وتی پیشہ ورانہ کارانی نیمگ ءَ دلگوشی گور ءَ بہ کن ایت ءُ چیلنجانی مقابلہ کنگ ءِ واستہ وتی اہلکاری ءَ برجاہ بہ دار ایت۔ اسلام آباد ءَ پولیس مقابلہ ءَ ملزمانی تیرگواری ءَ سب انسپکٹر لیاقت علی بیران ءُ یک پولیس کارندہ ٹپی۔ پسہی کاروائی ءَ گاڑی ءَ سواریں ڈونگاں گاڑی یل کتگ ءُ جستگ انت۔ پولیس ءَ ڈونگ دزگیر کتگ۔ پولیس ربالکار ءِ ردا تھانہ بارہ کہو ءَ گاڑی ءَ سواریں ملزماں یک مردمے سرا تیرگواری کتگ ءُ جستگ انت۔ احتساب آمدگس ءَ شہباز شریف ءِ دور ءِ سرکار ءَ ورگی آپ پروجیکٹ ءَ پلگاریں پروجیکٹ قرار داتگ۔ احتساب آمدگس ءَ نون لیگ ءِ راہشون راجہ قمرالاسلام ءَ ہوار 16 ملزمانی بری بوہگ ءِ نبشتہی فیصلہ شنگ کتگ۔ احتساب آمدگس ءِ جج محمد ساجد اعوان ءَ 23 تاکدیمی فیصلہ ءَ گوشتگ کہ سروے ءَ بگر داں پروجیکٹ ءِ سرجم بوگ ءَ درستیں قانون ءِ سرا عمل درآمد کنگ بوتگ۔ پروجیکٹ ءِ بدلی ءَ ہم سیالداریں کمیٹیانی سفارشات ءُ منظوری ءَ کنگ بوتگ۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مثبت کرونا ءِ کیسانی شرح 5.3 درسد ریکارڈ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 44 مردم بیران۔ کرونا وائرس ءِ سبب ءَ 3019 نوکیں کیس رپورٹ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29731 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 14,80,592۔